ገጣሚትን ጋዜጠኛን ይርጋ-ኣለም ፍስሐ ኣብ ገጻት ፈይስ-ቡካ ካብ ተስፈሮ ዘላት ተዘክሮታት ንሎሚ ካብ ዝመሰጠና ክፋሉ ገለ ከነቕር ኢና። ይርጋ-ኣለም ፍስሐ ካብ ወርሒ ለካቲት 2009 ኣትሒዛ ክሳብ 21 ጥሪ 2015 ኣብ ዓዲ ኣቤቶን ማይ-ስርዋን ብዘይገበን ተኣሲራ ዝጸንሐት ንጽሕቲ ዜጋ እያ። ሎሚ ድማ ከም ኩሎም ዜጋታት እዛ ሃገር ነታ ሰብኣዊ ክብራን መሰላን ከተኽብረላ ዘይከኣለታ ሃገር ጠንጢና ከም ኩሎም ዜጋታት ኣብ ወፃኢ ሃገር እትንብር ዘላ ገጣሚትን ጋዜጠኛን እያ። ኣብ ገጻት ፈይስ-ቡካ ካብ ተስፈሮም ዝተፈላለዩ ብጣዕሚ ውሽጥኻ ዝትንክፉ ትሕሶታት ንሎሚ ገለ ክፋል ካብ ብተኸታታሊ ተቕረበ ዘላ ነቶም ኣብ ድሕሪት ገዲፋቶም ዝመፀት ወይ ከዓ ኣብቲ ቤት ማእሰርቲ ገዲፋቶም ዝመፀት ዜጋታት ንምዝካር እትፅሕፎ ዘላ ገለ ክፋል ኢና ሒዝና ቀሪብና ዘለና። እዚ ፅሑፍ እዚ ካብ ገጻት ፈይስ-ቡካ ዝተወስደ ፅሑፍ እዩ። ስጋ ብፍጻም መደባትና ምሰና ክፀንሑ ድማ ይዕድም። እዚ ኣብ ዝቕንያት ብተኸታታሊ ዝቐርብ ፅሑፍ ኣብ ዝተፈላለዩ ኣብያተ ማእሰርቲ ኤርትራን ዘለዉ እሱራት ንምዝካር ዝዓለመ እዩ። ኣብ ቀዳማይ ክፋል ልዕሊ 12 ዓመታት ኣብ ቤት ማእሰርቲ ማይ-ስርዋ ናይ ዝርከቡ ኣስማት ክዝርዘር እዩ። ኣብ ዝቕፅላ ክፋላት ድማ ብመጠኑ ዕሙቕ ዝበለ ዝኽረይ ክካፍል ክፍትን እየ። ምንባብን ብዝኽርን ክትተሓበርን ድማ ተስፎም። ኣብ ቤት ማእሰርቲ ክሳብ ዝነበር ኩሉ ግዜ ሰለስተ ዓበይቲ ጉጅለታት ነይረን እየን። ኣብቲ ቤት ማእሰርቲ ክሳብ ዝነበር ኩሉ ግዜ ሰለስተ ዓበይቲ ጉጅለታት ነይረን እየን። እዚ ነቶም ብጉዳይ ስግረዶ ብዝተኣስራ ጉጅለታት ኣያጠቃለልን እዩ። እዘን ጉጅለታት እምበኣር ነፍሲ ወከፈን እስራታትን ልዕልዩን ቁፅሪ ኣባላት ይሓቕፋ ነይረን እየን። እታ ሽማግለታትን ኣቦታትን ኣዴታትን ዝነበርዋ ብደቂ ኣንስትዮ ዝተዓብለለት ዓባይ ጉጅለ ዳርጋ ናይ መወዳእታ ዝበሃሉ ኣባላታ ኣብ መበል 10ይ ዓመት ማእሰርቶም ጉንበት 2017 ክልቀቑ ከለዉ ኣሕዋተን ንክልተ ካብተን ኣዴታት ኣበይ ከም ዝኣተዉ ብግልፂ እውን ኣይፍለጥን እዩ። ኣብ ሸላ ቁፅሪ 55 ዓመታት ዝተቐየደ እስጢፋኖስ ናይ ኣእምሮ ፀገም ገይሩ ኣብ ጎደና ወፂኡ ሃብቶ ፅዮን ዝስሙ ፖሊስ ምዛው ጉጅለ ተኣሲሩ ምስኣ ስለዘይተለቐቐ ግን ን13 ዓመታት ኣእዳው ብፌሮ ተኣሲሩ ኣብ ሸላ ይርከብ እዩ። ነጋዶ ኣባላት ፖሊስ ፀጥታን ካልኦት መንእስያት ንትጠርንፍ ኣዚ ዓባይ ጉጅለ ድማ ኣላ። ሓሙሽተ ካብ ኣባላታ ኣብ ክራማት 2011 ተፈትሖም እዮም። 4 ዓመት ድሕሪ ምእሳሩ ኣብ ሆስፒታል ሓሊበት ዝዓረፈ ኮነሬል ገብረ ዝጋብሄር ገብረ ሚካኤል ወይ ወዲ ገሬ ኣባል ዛ ጉጅለ ነይሩ እዩ። ሓደ ካብቶም ቀዲሞም ዝተፈትሑ ድማ 2014 ደጊሙ ተኣሲሩ ኣብ ማይ-ስርዋ ይርከብ እዩ። ሳልሰይቲ እታ ኣነ ዝነበርክዋ እንዳ ዜና ብዝብል ስም ትፅዋዕ ዝነበረት 26 ኣባላታ ኣብ ክልተ እብሪ ዝወፃና ጉጅለ እያ። ብጉዳይ ስግረዶ ዝተታሕዙ ካብ መወዳእታ 2009 ዝያዳ ድሕሪ 2010 ዝተኣሰሩ ብጉጅለን ብውልቅን ኣዝዮም ብዙሓት እሱራት ኣብ ዝማዓስከር ኣለዉ እዮም። ገለ ካብዚኣቶም ድሒሮም ናብ ዓላን ዓዲ ኣቤቶን ተወሲዶም ኣብ ተመሳሳሊ ሂወቶም ዘለዉ እዮም። ኣብታ ንሓደ ሰብን ዘይእኽልቲ 2x2 ሜትሮ ዝኾነ ሸላ ክሳብ 3 ሰባት ተዓፂኦ ምህላዎም ሰሚዑ ኣለኹም። ከመይ ይነብሩ ምህላዎም ክስእሎ ይኸብደኒ እዩ። ንሎሚ ገጽ ቤት ፍርዲ ካይርኣዩ ልዕሊ 12 ዓመታት ኣብ ቤት ማእሰርቲ ማይ-ስርዋ ተሓይሮም ብዝተፈላለዩ ሕማማትን ስንክልናን ዝሳቀዩ ዘለዉ እሱራትን ክዝክር ኮነሬል ሰሎሙን ብርሃነ ምምሕዳር ፋይናንስን ፖሊስን ኤርትራ ነበር። ኮነሬል ኣስመሮም ገብረ ወልዲ ወዲ ገረ ወልዲ ሓላፊ ምክልኻል ገበን ነበር። ኮነሬል ጎይቶኦም ገብረ ስላሴ ወዲ በኼት ሓላፊ ገበን መርመራ ነበር። ሌትናል ኮነሬል ኢሳያስ ዮሴፍ ወዲ ዮሴፍ፣ መጀር ተስፋልደት እያሱን፣ መጀር ፍረስጌ ሃብታይ፣ ተለንተ ትኬ ገብሪ ህይወትን ተስፋለም መንግስታብ ነጋዳይ፣ ዘርጋብር ገብሪ ህይወት ነጋዳይ፣ ቦኽረ መብራህቱ ነጋዳይ፣ ኢንጂነር ዳዊት ሃብተ ማርያምን፣ ጂኦሜትራ ማቴዎስ ሃብተ ማርያምን፣ መጀር ጎይቶኦም ኣርኣያ ወዲ ቢኒ 2011 ተፈቲሑ 2014 ደጊሙ ዝተኣስረን፣ ጸጋይ ሑሪ ተስፋለም፣ ተኽለን ኣስጎዶምን ሰሎሙንን ኣብ ካልኣይ ክፋል ናይ ጽሑፍ ዕሙቕ ብዝበለ ክጥቀስ እዮም። ሃብተ ጽዮን ገብረ ሚካኤል ኣባል ፖሊስ ኮይኑ ኣብታ ሽማግለታትን ኣቦታትን ኣዴታትን ዝነበሮ ጉጅለ ዝተረፈ ሓጎስ 2008 ካብ ግብፂ ከም ዝምለሱ ካብ ዝተገብሩ ኮይኑ ኣብ መማፁ ተተጨውዩ ናብ ማይ-ስርዋ ዝተወስደን ዝርከቦም ዜጋታት እዮም። ሕጊ ንሃገር ዓንዳ ንስድራ ቤት ፀግዓ ንዜጋ ድማ ዋሕሲ እሞ ብኩራት ሕጊ ንኩሉ ይዕን እዩ።
كنت زخوانا زم أسرات زحلفوا هيو ترايزي كونه دوكومن حواتومن متسامرتومن والدومن بيتسوومن كاربتومن نسمو داي تأسرون يهلوون بر بنابران بوكوهن شاقلوتن أبزبانوم زوارد مغرفتي أبلبوم زولو سمبراتون أكال نايتي أبزيقاتات إرترا زوار زلو كبير عمتيم نابتها كونتا تقنوام كتتا ليدليه يتوهيلو بحكاية ماي-ስርዋን تأمن اللوم أسرات زدو كسلا كلينيك تغيراني ريم كاب سدرابيت استلعك الزنابيل حكمنا زخودو أسرات زحازا مكاينن كاب فادوس كساب ساعت كلتين زده يامو كاب زووطس ايدم تسمكينا مسمع أقالبو خلاتنا يزي سحنيرون ممتس عمر مرتي حدشتو أسرات من البادكا موطس عنه قلع الدلنياهات كخوون سلزخيل تتقابينا ناب أنفتن دامر مرت مكواد ما يترفنيم سلام مسارح تغطى أسيرو مالو تفلتي أصباي سأنون يمو نزن واردي حتت يوم إليان مدعوستي سرحنا كمي فليتكي حديتاتنيم أسرات متسي مالو مبزحطو أمبايلوتات يوم يبلو لو تم أبالات ليلو بغديخي سحاقا قديمة حديتاتنيم حق إيه كسن بدانا تتصبخو مسحاقا مدن غارفة ترالليم بايلوت مالت من ديم أسكرتي بلتنيم أسغرتي بايلوت تبايلون كم تصوعو بغر إزنين برهم مس السلام أبا مرمرا بأباطر مسنكلنا كنت تحقاق استبايليو أبحان تغفلو خينا أبحان تغفلو خينا بزوح قزيه كود أنكو اللوخة أتنسياتني كدكم كلاو انتلقاقي فيهم كنيلو أب عراربو أسر زحازت مكينا متيام بينا مود سيراو تبايلو تصوع أبال بيت صحفت عدى أبيتيم أما عدنا ترح أقروديو ويس أداو بفيرو تأسيرو كنالالي إنا فتنا نابشنخ كونتينر توسيديم نخوابي شمون تأوار حد ما تأسيروم نقالي خابتون بقجلة شو عتزفو اللطو أسرات درق مقبي تحني تسابان تمرن زاعة مسالة كاعتوم سلزف كده ويشلل سلزبالة مخانو جما سمعنا أتوم أسرات وان تفتشوم عب إدوم تسانحة درق مقبي كمستحادقون بخامي كمزماتون بمحتاد كمستخالابتون عبالات نقيروم نيم قنبات كلتشان أسرتن عبيت ما أسرت ما يسروا سرحيت بريزن بريك مساقاتمه نتم كام لوتو يسقيهم يلوم زحاسوهم أسرات كاب كونتينر نبشل لعمت يمميهم شعود ما نزوم نعمتات كاب إدوم في الرزي تفوليهم من إسياد كريهم نكفلتو مزخالكم قلتش عن شوعدتن أبا أسمرا عبلا لأر استمزنا برفتنا قتلت كونريل سمعون قبر دنكل بستحهز نبز بيت ما أسرت مستوصو دو خساب حجي أقولهم عبتي استعصر كل قزيه كام مفارق إسراتات كساب فلما سالاساتات عدمه كم زنبارم دمها قمت زوم شو عتمن سيات نست گوجله نايتاب ز حلف سومن ستقسو نگارون ابالات پولیس نصطتان زركوا ابا گوجله أسرات ماي-ስርዋ زوميوم اسماتهم سلومون زراي تغلي يسحق صقاي سراحنيا بانك نبر حري ابال پولیس نبر اسگودوم گورم كيل عد نفاس تصفا عالم اوتيستا ميجر جنرال وچ نبر تصفا عالم اوتيستا بريغادر جنرال قيحتاي نبر ابشلاتات ماي-ስርዋ اداون بفيرو تاسيروم حنت ما علت خيت فرحه عصر تسلس تعمت تقوصي رمالهم اتي عبزوري شلاتا ستخاني من دغسة تغلق اترك لتا افدقة تزلوه ندو بقتوص افدقة عين مدري نسمين بقتوص افدقة دم حكمنا يركبهم شلاي شلا قطر عسان كلتان دم ابتغازان بحكمنا توص افدقة عين يرام سلازي من تتسلي اوه من حشوه من كايدو من تمالي سومك كتتال حدخا معالتاوي نايم الزناق عن محلفك زيان نتفتاتين يريم زمن اسهد ما ساحتي ناب تحكمنا كحالفو ارئيم ليرم نزل على حكمنا ناب حاليبات كون اورا تاخيدم كرأي قن اقات ممني فلتنيم ابتا كند عراز صفحاتا كندو قمت سبزل على تاشلا نخندو عمتات بزي حقا فردي اقاداهم بفيرو تاسيرو بزي حكمنا وعقول قلوت بزي طعين اخول المقبخ نورو كساب كندي كمز خبد كساب كندي كمز مرر نمقماتو نفسنا ندقايق ابوتو ماتينا محساب تري اخاليهم زخوانا نگر كابس درابيت كموت سمسلا زي فكورم نتا افنشاخ عاتسيخا اب افدقا خطب صحزن لكا اسكحكاح مقبيت بيت ما اسرتي بزي لوت اينا عمتات كمقبو يكدد يوم اتي شلو نايت ما عسكر هبب تخلبي شلو ناي اسرات مقبي عايت بلعنيا كرب عايت بلونيا انا تبعالي ززر بولو مقبي بيت ما اسرت ماي-ስርዋ كلك زي ابرسي زمال على سحطو ازم سبات اب حق مزقربو قدام مزمرمر كتنكف زخ البعال قزي بعال سلطان من يخون من من تخيك على عي ازم سبات اغاب حق قرب زيت الدلي زبليم اذا خطك تاتلو تصنع خمش الفا كبحري نقات اميتن غازيطنيان يرغالم في الصاب بيت ما اثر تعدى بيتن ماي-ስርዋን كاب زقات ما زنبرت صحفته تذكرتات يوم من اربع تاب قالو تحصتات وين كن الراخبينا زيغات اطع بخمزه اسقق الشجرات يحلفوا مهلاهم دما كبت زحسنيم اقصالي قالو تحصو خن الراخبينا سنيكنم